السلام عليكم ورحمة الله. عاملين يا جماعة؟ يا رب تكون بخير. النهاردة رجعنا لتعليم اللغة البنغالية بنطق العربي إن شاء الله. وهنا معايا أكتر من 50 جمل، وإن شاء الله هنا هنشرح مع بعض شوية شوية. مثلا لو حد يقول مثلا أنت بتعمل إيه مثلا، أو أنت ماذا تعمل أو ماذا تفعل، من هكذا الأشياء هنا نقدر نستطيع أن نرد على الجواب إن شاء الله دي. طيب إن شاء الله هنا هنبدأ. لو حد مثلا يسألك، لو أي شخص يسألك ماذا تفعل، أو الآن أنت ماذا تفعل، هكذا لو إحنا نتكلم أنا أقرأ، أنا أقرأ، هنا موجود أنا أقرأ، هنا نقدر نتكلم باللغة أمي بوري، أمي بوري. هنا بو أنا كثير حاولت نكتب دي بو باللغة البنغالية أو لغة من لغة بنغالية من العربية، هو مش يكتب بو عشان في العربي ما فيش بو كده موجود أنا حطيته بي. ده لغة أردية شوية موجود تحت الباء 3 نقط، ده اسمها بي. طيب هنا بوري، بوري، أو هنا نتكلم على دي بوري. بوري لا أمي بوري، أنتم تحاول تنطق على كده أمي بوري، أمي بوري، أمي بوري، هكذا. بعدين لو حد يتكلم أنت أو أنت تدرس، أنت تدرس، أنت تدرس. عندنا أنت و للبنت وللرجل، أنت أو أنت اثنين مع بعض نفس نتكلم، بس تومي للصغير أنت أو أنت، مش هنا مش نفرق. طيب هنا نتكلم أنت تدرس أو أنت تدرس، نفس الكلام نفس المعنى. يتكلم تومي بورو، هنا بورو، تومي بورو، تومي بورو، تومي للصغير. لو أنتم تتكلم للكبير تتكلم أبني، أبني، هكذا أبني، أبني للكبير، وتومي للصغير، تومي بورو، تومي بورو. تنطق زينا بو بو بورو، تومي بورو، أو للكبير أبني بورين. بعدين أنت اكتب، أنت اكتب أو أنت اكتبي، نفس الكلام نتكلم تومي লিখো، تومي লিখো، تومي লিখো. لو نقول أنت اكتب نتكلم تومي লিখো. لو نتكلم أنت اكتبي برضو نتكلم تومي লিখো، هكذا. بعدين أنت تعال بكرة، أنت تعال بكرة نتكلم তুমি কালকে আসবে, তুমি কালকে আসবে, তুমি কালকে আসবে। أنت تعال بكرة، তুমি কালকে আসবে। بعدين أنت تعال هنا مع موسى، أنت تعال هنا مع موسى نتكلم তুমি মুসাকে নিয়ে আসো, তুমি মুসাকে নিয়ে আসো, তুমি মুসাকে নিয়ে আসো। أنت تعال هنا مع موسى، তুমি মুসাকে নিয়ে আসো। هنا মুসাকে ده واحد كلمة، তুমি واحد كلمة، মুসাকে واحد كلمة، نية واحد كلمة، عشو واحد كلمة، واحد اثنين ثلاثة 4 كلمة، بس أنا كسرته عشان أنتو تقدر تقرأوا بالحلوة. تومي موساكي نية عشو، تومي موساكي نية عشو. أنت تعال هنا مع موسى. بعدين بأي الاسم، يا ماريا وجناتي تعالوا مع بعض هنا، يا ماريا وجناتي تعالوا مع بعض هنا نتكلم মারিয়া আর জান্নাতি এই দিকে আসো, মারিয়া আর জান্নাতি عندكم موجود واو، هنا نتكلم আর. طيب يا ماريا وجناتي تعالوا مع بعض هنا نتكلم মারিয়া আর জান্নাতি এই দিকে আসো, মারিয়া আর জান্নাতি এই দিকে আসো, এই দিকে আসো تعالوا هنا মারিয়া আর জান্নাতি تعالوا মারিয়া ও জান্নাতি, মারিয়া ইয়া মারিয়া ও জান্নাত মারিয়া ও জান্নাতি
এই দিকে আসো, তাআলু মা বাদ হেনা, এই দিকে আসো। মারিয়া আর জান্নাতি এই দিকে আসো, হাকাদা। বাদেন লাও হাত দিয়ে তাকালাম মানে ইকরা দি সূরা, ইকরা দি সূরা আন্নাস তাকালাম হেনা, এই সূরাটি বলো, এই সূরাটি বলো, এই সূরাটি বলো। এই यानी দা, সূরা यानी সূরা, সূরা মিনাল কোরআন, বলো यानी গুল, यानी কুল, কুল আও কুলি লিল يعني اسمها دي بنغالي نتكلم বলো هكذا يعني دي سورة قول أو دي سورة يعني قول يعني ده أنا أتكلم زي اللغة المصرية يعني شوية এই সূরাটি বলো, এই সূরাটি বলো يعني دي سورة قول هكذا الأشياء بعدين اقرأ سورة الفاتحة اقرأ سورة الفاتحة يتكلم نحن نتكلم باللغة يعني بنغالي سورة فاتحة بولو سورة فاتحة بولو سورة فاتحة بولو اقرأ سورة فاتحة اقرأ يعني بولو سورة فاتحة بولو بعدين هنا دا غلط هنا دا غلط نتكلم এটা এখানে ভুল এটা এখানে ভুল এটা يعني هنا এখানে يعني هنا এটা এখানে يعني هنا دا غلط يعني ভুল ভুল با واو لوم يعني مش تتكلم يعني زي اللغة زي اللغة العربية كده يطلع حاجة تاني لكن نتكلم ভু ভু ভুল এটা এখানে ভুল هكذا شوية تقيل يعني بعدين لو حد يقول يعني قل لي خلفي يعني قل لي خلفي أو قل لي خلفي قل لي ورايا هكذا نتكلم আমার পিছে বলো আমার পিছে বলো আমার আমার يعني ليا পিছে পিছে يعني خلفي يعني عندكم مش يطلع بي لازم يتكلم إما بيسي لو أنت تقول আমার পিছে বলো يعني الناس مش يفهمينك حاجة لو تتكلم আমার পিছে পিছে বলো আমার পিছে বলো كده الناس يفهم منك يعني انت تقول كلم ورايا او قول لي ورايا او تقدر تتكلم دي يعني قول لي معاي قول لي معي يعني او قول لي معي معي يعني আমার সাথে বলো ممكن دي الاشياء انا اقول لك انتم تقول دي الكلام আমার সাথে বলো عشان هنا ما فيش متشابه حاجة تاني هنا صعب عليكم شوية আমার পিছে বলো لو تقدر اهلا وسهلا لو مش تقدر خلاص تقول دي الكلام আমার সাথে বলো আমার সাথে বলো قل لي معي আমার সাথে বলো আমার সাথে বলো هكذا بعدين আনা আক্তুব আমি লিখি আনা আক্তুব আমি লিখি আমি লিখি আমি লিখি بعدين আনা আশতাগেল হেনা আমি কাজ করি আমি কাজ করি আমি يعني আনা কাজ يعني শগল করি আনা আশতাগেল আমি কাজ করি আমি কাজ করি বাদেন আনা উজাকির না থাকলাম আমি পড়াশোনা করি আমি পড়াশোনা করি হেনা পড়াশোনা ইতনি নম্বর নফসু يعني هنا موجود دي نطق البنغالي كده نطق البنغالي يعني كتاب البنغالي هنا موجود يعني حروف البنغالي عندما انتوا يعني تقدروا يعني اسمه تحفظوا حروف البنغالية كده ان شاء الله هتقدر تقرأوا دي الكلام برضو ان شاء الله برضو انا بدأت يعني تعليم حروف البنغالية طيب لو من البداية انتوا تقدروا تحفظوا بالحلوة ان شاء الله شوي انتوا تحفظوا واحنا شوي يعني نمشي قدام ان شاء الله طيب আমি পড়াশোনা করি আনা উজাকির او انا بذاكر كده আমি পড়াশোনা করি আমি পড়াশোনা করি আমি পড়া لو تقول بورا كده يطلع معنى تاني يعني منفاش بورا لازم تتكلم পড়া আমি পড়াশোনা করি هكذا بعدين انا
আনা আতবুখ তাতাকালাম আমি রান্না করি, আমি রান্না করি, আমি রান্না করি, আমি yani আনা রান্না, রান্না yani তবাখ, করি yani আতবুখ, আমি রান্না করি yani আনা আতবুখ। বাদেন আনা আকুল, আনা আকুল আমি খাই, আনা আকুল আমি খাই, আনা আকুল আমি খাই। مثلا لو حد يسألك انت بتعمل ايه, انت بتعمل ايه يعني باللغة الإنجليزية তুমি কি করো, তুমি কি করো, هكذا اكتبها তুমি কি করো দি র, তুমি কি করো, তুমি হেনা তা, তুমি কি করো, তুমি কি করো دي لغة بنغالية তুমি কি করো يعني انت بتعمل ايه او انت ماذا تفعل, انت ماذا تفعل هكذا الاشياء তুমি কি করো, তুমি কি করো। لو احنا نرد من তুমি কি করো هكذا الاشياء نرد على دي لو انا اكل আমি খাই, আমি খাই يعني قدامي اكل كده نتكلم আমি খাই, আমি খাই, আমি খাই। বাদেন আনা আশরব, আনা আশরব আমি পান করি, আমি পান করি নাফসুল আশিয়া বিল বান لا تقول بان بان يعني هنا بعض الناس هنا موجود ورقة ورقة حاجة موجود أنا إن شاء الله هوريكم بان هم ياكل بان يعني لو انتوا اسمه دي لو انتوا تكتبوا في اليوتيوب كيف بنغاليون كيف ياكل بان هتفهموا هتشوفوا زي الورقة يحطوا فيها حاجات وبعدين ياكل لكن لو تتكلم امي بان لازم تتكلم بان امي بان كوري إما دي لو تقول أمي بان كوري كده الناس يفهم ممكن أنت عايز تاكل بان هكذا يعني مش يطلع معنا أنا أشرب هكذا أمي بان كوري لازم تقول لازم تنطق على دي أمي بان كوري أمي بان كوري أمي بان كوري هكذا بعدين أنا أشرب شاي أنا أشرب شاي نتكلم أمي سا بان كوري আমি চা পান করি هنا برضو لازم بي يعني بي لازم تقول بي আমি চা পান করি هكذا إما تتكلم لو دي صعب عليكم تقدر تتكلم دي আমি চা খাই আমি চা খাই دي يعني لغة عامية خالص شوية يعني مثلا في بنغلاديش لو بعض الناس يتكلم لغة عامية كده الناس يضحك عليه لو يتكلم يعني اسمها دي لغة فصحى كده الناس يفهم لا يعني هي يعني معلمة فهمت هكذا لا أنا شفت في أهل العرب يعني لو هم يعني مثلا أنا لو أمشي السعودية أمشي مصر كده لازم هم يتكلم بلغة عامية لو أنا أعرف لغة عامية بالحلوة كده هم يفهمين لا أنا قاعد في مصر وقت كتير وبرضه أنا دلوقتي فاهم عامية أو دي اللغة بتاعته لكن في بنغلاديش عكس لو انت تفهم لغة عامية او تتكلم لغة عامية هم يفهم انت مثلا يعني مش عالم يعني انت جاهل او هكذا الاشياء مش تعرف حاجة كده لكن عندما انت تتكلم بلغة فصحى هو يفهم لا انت معلم طيب هنا نتكلم আমি চা পান করি আমি চা পান করি ده لغة فصحى لو دي صعب عليك كتير خلاص سيب دي تتكلم আমি চা খাই আমি চা খাই يعني دي برضو يمشي المعنى شعبي دي لغة شعبية আমি চা খাই ده شعبي بعدين أنا أصلي نتكلم আমি নামাজ পড়ি আমি নামাজ পড়ি আমি নামাজ পড়ি আমি নামাজ পড়ি يعني مش لازم تتكلم بالباء لازم يعني تحاول تتكلم بي هكذا পড়ি আমি নামাজ পড়ি هكذا بعدين أنا أمشي نتكلم আমি হাঁটি আমি হাঁটি আমি হাঁটি আমি يعني أنا হাঁটি يعني أمشي আমি হাঁটি আমি হাঁটি أنا أمشي بعدين أنا أجري يعني আমি দৌড়াই আমি দৌড়াই আমি দৌড়াই يعني أنا أجري আমি দৌড়াই আমি দৌড়াই أنا أجري আমি দৌড়াই هكذا بعدين أنا أرتاح نتكلم
আমি বিশ্রাম করি, আমি বিশ্রাম করি, আমি বিশ্রাম করি, আমি বিশ্রাম. আমি يعني أنا, বিশ্রাম يعني أرتاح, كوري يعني ما بعد, يعني مثلا راحة أو استراح يعني বিশ্রাম, يعني أستريح يعني বিশ্রাম করি, هكذا. أنا أستريح, আমি বিশ্রাম করি, أو أنا أرتاح, আমি বিশ্রাম করি, আমি বিশ্রাم করি, هكذا. طيب يا اخوانا احنا خلصنا الفيديو اليوم ان شاء الله. هنرجع في الجزء الثاني من دي عشان دي هنا 50 جمل وكثير برضو عليكم ان شاء الله. طيب ان شاء الله احنا شوية يعني هنتعلم برضو زي ما احنا قرأنا النهارده. لازم تحفظوا بالنطق بالصحيح ان شاء الله عشان عندما يعني تبدأ تتكلم مع البنغاليون هم مش يضحك عليك. وبرضو انا مش عايز يعني الناس يضحك عليكم كده. طيب مع السلامة. السلام عليكم ورحمة الله وبركاته.